ہر گڑا ہمو ہنے نا۔ یکئی بندغ آ ٹھانپک۔ روزی نی کریس کنگن۔ ہمو روزی انسان نا جان آ بھی لگپک۔ ہمو روزی ہضم کپک، اڑے دا فلانی میڷ تینا تڑے۔ نن کہ یکہ تینٹ کرے کنگن، اسہ بھرمنٹ کن نن کہ گدریتوہ، ننا خلق ہموڑے آ ننا ہمسائے نا اسنک۔ تو دا بندغ حق ہلیک۔ الوا حق ہلیک خواجہ بڑزا آخہ اللہ نا ارا۔ ایلو نا حق ءِ سمجھو یا؟ ہو ایلم۔ خدا نا بھلو انت سے نی اودے سنبھالے، او نے آباد کیک۔ یکہ نی تڑے کنگو، یکہ کنگو تڑے ای تینٹ کنیوہ اینو منہ بھوریان تہ اینو لہر تیوہ پھگہ اسکا، پھلمے اسکا، اودے تفرہ۔ اوڑے نے حق اسل الیپک۔ ہلا خواجہ ایلم۔ تو ہر گڑاٹ نی خنے اینو وسم ہنو اسے، ہمسائے ہنو اسے، اودے مطلب ڈوہ در ایتے یا کرک تہ ونڈ ءِ۔ کرک تہ او تینا دے جتا کیک۔ او تینا یکہ کیک کنیک ہٹ اراؤ، ہمسایو ونڈ ونڈ نی داخہ داخہ کرک تا بڑزا متو، ہنداخہ نی ایتا۔ بس اوفتے کہ ہندا بھلو کاریم خواجہ کنا۔ مطلب دا انت ٹی خلقی علاقہ تے ٹی نما دیہات آتے ٹی ہمسائے گری نا بھاز عزت احترام ارے ہو۔ ایلم ننا کننگ کہ کیرہ، جہ جاگہ مرے تا ایمان، جہ جاگہ ارے ہنو لنگڑ کپسہ۔ شوم نا بندغ ٹی بندغ ارے او خواجہ نا مار۔ بندغ ٹی بندغ۔ کھوکا کنوکا کس سیر کپک۔ ہمو روزی نی کرکن، کل نا جانا لگے۔ اینو نی کنگس، ہمو کاروا پہ جنگل ٹی ہناس، مخن مس پیشہ۔ اڑے دا میڷ نے نا خنو کسکو، دا خسو نی ننے ونڈ تتوین نا ارانا رہی آ اسنک۔ اڑے امرو لنگڑ اسے او خدا خلینی۔ تینٹ کرے بھنگ بھگڑا کریس، کنگس، ہینگ دانگ کریس۔ اسہ اوخہ نن کہ گدریتویس۔ ہنداخہ ہیا نے بتو۔ مال کڑدے خیرہ۔ بندغ تڑک تینائے خیرات کیک خدا نا پنے، نی اوخہ نن کہ گدریتویس۔ نہ، امان اللہ مال تو کھئیک گڑا مجبوری آ تڑک تہ۔ ہو، بایدے وخت اللہ نا خاطرہ، اللہ نا ارے خیرات کے بندغ۔ اللہ نا ارے خواجہ۔ مال تینا خیرات کرے گڑا ہمودے پارہ خیرات۔ ہو ایلم۔ اللہ نا ارے نی خنسہ خدا کہ بندغ کرے۔ او دا ہر گڑا ٹہیک۔ جیو۔ ایلم بیرہ یکہ ہمو خلق خواجہ کپ کم۔ او دا ٹھانپک۔ کرے تڑیس، خدا نا پنے ہلکس، اللہ نا دادے خیرات کیوہ، دادے تڑیوہ، دا ہٹ ہمسائے ارے نی گدرے کتا۔ ونڈ اس اوکے گدرے ہٹ ارا او، ونڈ اس ایکے تا، ونڈ اس ایکے تا۔ کل نا تا است جوان مریک۔ اڑے دا ننا سے اینو نن کیوہ اودے میڷ ویال نا کس کہ تڑے تہ حلال کرے تو خدا نا پنے انت ہلک۔ ونڈ نن کہ گدرا سلبو دافتے کبو۔ دونی ایہنا شومہ کم وخت پدا کریر کنگر۔ دہنو گڑا یکہ کرے، یکہ ای بندغ ءِ ٹھانپک روزی۔